جی تے گائز، اپنے پیارے لوک ہن تکی سکنے ہن، اے ہے ہمرا گاؤں۔ اے فالٹ ہے جی، ٹینکی وچوں پانی باہر پھیک آئی رہیا۔ بہت کوئی سیانا کاریگر لگا رہیا اتھے، اس کوئی یونین نہیں بایا جناب۔ نہ گھندا نہیں تے لاش ٹھک مونڈے پر جناب میری۔ اجے لیمو پانی آخی تے لمے پے آ تے اگلے اے آنی تے دتا فریش لیمو پانی، چیک کرو میں۔ ابو جی کمرہ گیا سی۔ جی جی، ملاقات ہوئی، بڑا اچھی گپ شپ ہوئی ڈیڈ جی نال بڑے۔ ٹوٹیاں چیک کرنیاں نے، پانی کیوں نہیں آنا؟ السلام علیکم، کیا حال چال ہے سارے تکنے سننے والے کی؟ ماڑی طرفوں بہت بہت جمعہ مبارک ہے۔ جمعے نا بابرکت دن ہے جناب میری۔ اس دن نے وسیلے نال سب بھیناں بھراواں واسطے، تکنے سننے والے واسطے نیک خواہشات تے بہت ساریاں دعاواں۔ اللہ تعالیٰ تساں نی منزلاں آسان کرے، اللہ تعالیٰ تساں نی رزق روزی چ برکت پوائے، اللہ تعالیٰ تساں نی عمر چ برکت پوائے، صحت تندرستیاں دے۔ جڑے فوت ہوئی چکے نے، اللہ تعالیٰ انہاں نے درجات بلند کرے، اللہ تعالیٰ انہاں کی جنت الفردوس چ اعلیٰ مقام عطا کرے۔ تے جمعے نا بابرکت دن ہے، جمعے نی تیاری مکمل ہے۔ جلے ہیں جناب والا جمعہ پڑھساں، پہلے میں جمعہ پڑھی چھاں، پھر تساں کی جناب والا اگلا پروسیس دسنے آں کہ اج نی دیہاڑی وچ کیا ہونے والا۔ بہت مشکل کم ہے، بہت غلط ہونے والا گائز لوگاں نا، بہت غلط ہونے والا۔ جی تے دوستو، جمعہ پڑھی تے اساں واپس آئی گئے آں، قبرستان پر گئے آں، ڈیڈ جی ہوراں نال ملاقات ہوئی، گپ شپ ہوئی۔ تے گرمی باہر بہت سخت ہے، یقین منو اندر اچھنے آں تے پتہ لگنا کہ جنت نے کسے نکے جے ٹوٹے چ آئی گئے آں۔ اتنی گرمی باہر پینی پئی ہے نا کہ سورج ہے بالکل پتہ لگنا کناں نال کسے رکھے آ۔ تے باقی ہن اگے کیا پتہ کیا مشن ہے، کوئی پتہ نہیں۔ اس لیے سرا کہ سخت درد شروع ہوئی پیا، دل کرنا کوئی ٹھنڈی جی کوئی لیمو پانی ہوئے او پیاں، یا پھر زبردست کڑکنی چاہ ہوئے تو او پیاں۔ باقی موسم تساں نے پتہ کی ہے جا ہوسی، یہ تو می نہیں پتہ، می کوئی پتہ نہیں کون کتھوں تکنا پیا، کیا حساب کتاب ہے۔ چینل کی سبسکرائب کریا کرو، بھلا ہوسی نے یار، اتنی گرمی وچ نہیں باہر جان ہونا، پھر بھی اساں رسک چائی کنے آں، لگے جانے آں، تاں بھلا ہوسی نے چینل کی سبسکرائب کریا کرو۔ بڑی دوڑ دھوپ کرنے آں تساں واسطے گائز لوگو، خدا نا خوف کرو یار۔ ہاں پتر، جمعہ پڑھ آئے؟ ہاں جی، پڑھی آئے، پڑھی آئے۔ ابو جی کمرہ گیا سی۔ جی جی، ملاقات ہوئی، بڑا اچھی گپ شپ ہوئی ڈیڈ جی نال بڑے۔ ہن کیا کرسو؟ ہن میں اگے دسنا پیا گائز لوگاں کی کہ اگر کوئی لیمو پانی یا کوئی چاہ لبھی جائے، سرا کہ بڑا درد ہے، بہت گرمی ہے باہر یار۔ دو ہی چیزاں ہیں نے، چاہ بھی ہے وے تے نیمبو بھی ہے۔ ہائے ہائے ہائے، لو دس ہوئی جانا۔ ایک کم بھی کرنا ہے۔ ہاں۔ ٹینکی صاف کرنی ہے تے صاف بھی نہیں کرنی، ٹوٹیاں چیک کرنیاں نے، پانی کیوں نہیں آنا۔ اتنی گرمی چ؟ ہیں؟ چلو، ٹھنڈ پئی کری چھوڑیو۔ ٹھنڈ ہن 12ویں مہینے تک نہیں پینی، بہت گرمی دسی گئی ہے، بہت گرمی دسی گئی ہے۔ 12ویں مہینے تک کوئی ٹھنڈ نہیں پینی۔ اتر جی ٹوٹیاں چ پانی نہیں آنا سی، گھٹ آنے کم۔ یار باہر گرمی تکی نے۔ جی پھر اس کی صاف کرساں تاں اللہ نے بندیو، وہ کھولنا پیسی سارا سسٹم نظام جگاڑ کھولنا پیسی۔ نہیں، صاف نہ کرو، صاف ہوئی گئی۔ کیا پتہ وچوں کیا حالات ہوسن۔ کیا پتہ کیڑی چیز پیپاں وچ گئی تے او بند ہوئے نا۔ بند ہوئے، نہیں پتہ کچھ نہیں۔ ہاں، مڑی اس تو بعد تساں کول موٹر بھی کوئی نہیں جے اپروں موٹر نا پریشر دے تے چھوڑا تاں او جو کچھ ہے پٹی کھڑا ہے۔ موٹر ایویں نہ سڑی ہوئی ہے۔ ہاں، تاں سڑی موٹر نال تاں نہیں نا نظام چلدے۔ سمجھیا کرو نا، سمجھوتا کریا کرو نا۔ کیوں جی؟ چلو ٹھیک ہے۔ تو کیا کیتا جائے ہن؟ اس طرح کس طرح کھولساں یار، کیا پتہ لگسی؟ جے کھولی بھی ہوساں تو کیا اس نے جو نہ پریشر ہونا نہ کچھ۔ نہیں۔ موٹر اتھا کوئی نہیں کسے کول محلے؟ اتھے کتھے آ؟ نہیں۔ دوستو، ڈیوٹی لگ گئی ہے۔ اس گرمی چ چھتہ پر جائی موٹر صاف کرنی ہے۔ او سوری، گرمی ہے، چھتہ پر جائی ٹینکی صاف کرنی ہے تے پائپ لائن چیک کرنی ہے، تھلے ٹوٹیاں چ پانی کیوں نہیں آئی رہیا۔ سمجھیو؟ نہ سمجھے؟ دساں، سمجھی جاسو۔ اے لو جی بھینو تے بھراؤ، اجے نہ گھندا نہیں تے لاش ٹھک مونڈے پر جناب میری۔ اجے لیمو پانی آخی تے لمے پے آ تے اگلے اے آنی تے دتا فریش لیمو پانی، چیک کرو۔ میں آنا کیا ہی بات نہیں ہوئی جانی۔ Delicious, very delicious, cool, refreshment. ٹھنڈ پا دے۔ پے گئی ٹھنڈ۔ جی تے گائز، تساں اپنے عزیز لوگ ہو، تساں تو کہہ پردہ تے تساں تو کہہ چھپانا جناب، اے تکی سکنے ہو۔ ٹینکی والا پروسیس جیہڑا اساں شروع کیتا جناب، اے پیپ کھولیا، پانی نہیں آئی رہیا اپروں مین لائن وچوں۔ ہن اساں کدرے کوئی اوزار نا بندوبست کرنے پے آں۔ اپروں مین لائن کھولنی ہے، اپروں میں ہوئی تے چیک کری آیا، اپروں ٹینکی بالکل صاف ہے۔ اس نے وچ اے مین لائن آئی رہی، اے اتھوں پاس ہوئی، اگے پچھے جائی رہی ہے باقی ملکاں وچ وی۔ تے اس کی ہن چیک کرساں۔ پہلے تے اے ربڑ اس نے وچ پھسی سی، اے میں کڈی ہے۔ تے جناب اے والا پھر وی پانی نہیں آئی رہیا۔ بڑی مظلومیت بنی ہے، بہت برے حالات ہوئے ن۔ تے اوپر جلساں، تساں کی دساں مین فالٹ کیا ہے، کیا ایشو ہے، کیا پرابلم ہے یار، کیوں غریب نی زندگی نہیں آسان ہوئی دی؟ آخر کدوں تک ذلیل ہونے رہساں؟ نہ تساں سبسکرائب کرنے ہو، نہ تساں جناب ویڈیو کی شیئر کرنے ہو، نہ چینل کی کوئی جناب میری سپورٹ دے رہے ہو۔ ادھروں پانیاں تنگ کیتے آ کہ آخر کیا چاہنے کیا ہو؟ جی تے گائز، اپنے پیارے لوگ ہن تکی سکنے ہن، یہ ہے ہمرا گاؤں اور یہ ہے گائز، اپنے پیارے لوگ تکی سکنے ہو تساں۔ اے فالٹ ہے جی، ٹینکی وچوں پانی باہر ٹھیک آئی رہیا، اگوں اے جڑا پائپ ہے نا، اس نے وچوں پانی بہت کم آمد و رفت ہوئی رہی ہے۔ ہن اس نا کوئی جگاڑ کرنے آں، کیونکہ بہت کوئی سیانا کاریگر لگا رہیا اتھے، اس کوئی یونین نہیں بایا جناب۔ تو میں ہن پریشان ہاں، اس کی کھولساں کس طرح۔ خیر، تکنے جاؤ، نتائج تساں کی بہتر دیساں، گڈ نتائج۔ جی ہاں، تو گائز، پیارے لوگو، تکو پانی کس طرح اچھنا۔ آخر برسوں کی محنت رنگ لے آئی گائز، پیارے لوگو۔ کیتا کہ اساں جناب، سب کچھ ٹھیک سی۔ اے تکو، صرف اے گیزر وچ پرابلم سی کہ گیزر وچوں پانی ہوئی واپس ادھر بہت سلو جانا سی۔ اساں گیزر کیتا ڈسکنیکٹ تے پائپ کری اوڑیا ڈائریکٹ۔ اوپروں پانی اچھسی تے ادھروں سدھا اندر ٹوٹیاں وچ تے باتاں وچ۔ تے اج I am very happy کیونکہ اج میں گائز لوکاں نال جس طرح جمعے واسطے نہانے واسطے گیا نا، تے نہ پچھو میں کتنیاں قسطاں وچ نہاتا ہاں۔ بڑی ڈیفیکلٹی فیس کیتی ہے، ٹو مچ ویری ڈیفیکلٹ ہویا سا میں اج۔ تے اس تو بعد پھر اوکھا سوکھا میں نہائی تے گیا جمعہ پڑھی تے ایہہ تہیا سی کہ اج واپس اچھی میں اس کی بھاویں ساری ٹینکی پٹنی پوے نا، میں ساری ٹینکی پٹی جناب اے والا۔ تے اج میں اس نا فالٹ لوڑنا، او میں لوڑیا۔ تے ہن او میں تھکی گیا، پچھلے 3 گھنٹے تو میں لگے ہاں لگاتار۔ تے جناب ہن میں فریش پانیاں نال نہانا چاہنا آں، پھر میں چاہ پینا چاہنا آں، پھر میں ولاگ ایڈٹ کری تے اج ہی اپلوڈ کری تے تساں کی دینا چاہنا آں، کیونکہ تساں ماڑے پیارے پیارے گائز لوگ ہو۔ چینل کی سبسکرائب کرو تے ویڈیو کی لائک کرو۔ میکی پتہ لگنا چاہیے نا کہ صرف میں ہی محنت نہ کرنا پیا، تساں بھی نال نال محنت کرنے پیو لیٹی تے۔ تے جناب میری اج نا ولاگ میں اتھا تک ہی رکھساں، اگے نہ کھڑنا چاہنا کیونکہ اگے بہت کچھ ہور ہے دسنے واسطے تساں کی، او میں اگلی قسط وچ دساں۔ اج نا اتھا تک رکھساں۔ اپنے پیارے بھائیے نوں دیو اجازت، دعاواں وچ یاد رکھو تے آپے خوش رہو، اپنے پیاراں دا خیال رکھو۔ اللہ حافظ۔